پروگرام ياد آ رها هي احساس ۾ پرين پيارو ساٿيڙو دليپ ڀائي ڏجاڻي ڳوٺ دورا واوڙي پاڪستان اسان نه ياد ڪري ٿو ۽ اسين دليپ ڀائي نه ياد ڪران ٿا. اهي وسڪاري واري موسم ۾ دليپ ڀائي نه ياد ڪري هڪڙي شاعري لکان ٿو ادا سائين ورساتا وسڻ ۽ خوبصورت موسم تي پنکي پڻ هڪي ٻيجي نه مبارڪان ڏي رهيا آهن جهڙالي موسم ۾ اڏا مٿي او ڪيڏا خوش پيا نظر آئين ايان پنکيان نه خوش ڏيکي مانجي دل گهمڻ ري ڪئي خواهشان ڪري ٿي پر دليپ ڀاء اڪيلو انسان جڳ ۾ نٿو ٺهي انج بلڪل هيڪلي وڻ ۾ لڪڙي نٿي سونهي. اکيون وڇوڙي ري ويراڳ ۾، وڇڙي ڄاڻ ري ڏپ ۾، اوهيرا ڪري پيون وستيون وسڪارا تا وڙي آيا پر او نه آيا پرديسي ماڻهو جيڪا وسڪاري ۾ واعدا ڪريا تا وڙي ملڻ را. او وسڪاري ري ويل رو آگهوٽ ري محبوب مهينو اڃا ڪي وساريو هوسي. جھڙپڙ جھالا وسي رهيا هتا. اهي واري ري وجود تي پلر پلٽي رهيا هتا. وستل مينهن ۾ ميهرا ماما ملي رهيا هتا. ان ورسات رو پلر پويتر پاڻي تاجه آرس مورن تي اڍينڊ اڀري رهيا هتا. اوهان جي ٻانهيان را وڙاڪا دليپ کيوڙڻ ري جي منا قيد ڪري رهيا هتا. اکيان ري پڀيان تي پاڻي ورسات رو ئي گھري رهيو هتو. تا جي ڪاڪ گل ڦلان تي ڪاري ڪڪرن جي مينهوڳي مڌ ۾ ڪاري رات ري جي آئي ڪائنات تي ڇائجي رهيا هتا. مان جي حياتي را سڄا پل اهي هيڪي پل تا صدقي جيڪان پلان ۾ اوهين اسان سين مليا هتا. اڄ وري وسڪارا وسڻ جا روپ ڪري رهيا آهين پر اوهان سوا او روح جا راڻا موسم ڪريئر ري جي ڏگي رهي هي. تون پل به نٿو وسرين پيارا دليپ پرديسيڙا هيڪ وار جوڻ وري آ. آئي موسم ميگھ ملھار، دل توڙي مانجي دلدار، ايئن رت ۾ رسي مت جا، ايئن رت ۾ رسي مت جا، ماڻهو کيتر پيا کيڙي. نوين لنڌ ڪي چورا ڏي، تون اڄڻ ڇڏي مت جا. آئي موسم ميگھ ملھار، دل توڙي مانجي دلدار، ايئن رت ۾ رسي مت جا، ايئن رت ۾ رسي مت جا. ماڻهو کيتر پيا کيڙي، نوين لنڌ ڪي چورا ڏي، تون اڄڻ ڇڏي مت جا. آئي موسم ميگھ ملھار، دل توڙي مانجي دلدار، ايئن رت ۾ رسي مت جا.